السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیر ءِ، اللہ نمے خوش تخے، جوڑ ارے پین خیروانی۔ نن نمے اسہ قصہ سنگت مانا پاٹ ننے آ فرمائش کرینو پنجگور آن ارا سنگت کہ ننے ہندا ڈھنڈڑ والا قصہ ءِ بنفس، یعنی اسٹ نا تا پن کہ ارے محبوب زہری، قوم تا زہری ءِ، محبوب پن تا، ایلو وحید مینگل ءِ۔ دا سنگت آک فرمائش کرینو ہندا ڈھنڈڑ والا قصہ کہ نی مہربانی کر ننے ہندافتے بنفس۔ تو نن دا وخت آ کہ ارے نمے سنگت آتے ہمو فرمائش اٹ اوفتا دا قصہ ءِ بنفنہ۔ انشاءاللہ نمے بھی پسند برو۔ ننا کہ ارے قصہ ءِ ننا نم کہ ارے سبسکرائب کہ ارے ننے۔ انشاءاللہ دا قصہ ءِ نمے بنفنہ کہ او مسہ ایلم اسرک۔ ارٹ تا مچہ ہستی والو مال والو اور اسرک، اسٹ تا صفا غریبکوس اسکہ، غریب آ نا پن اسکہ ڈھنڈڑ۔ اے ارا ایلم نا پن اسرہ عیسیٰ موسیٰ۔ گڑا ہندن ایفک داڑے اوڑے تینا کریرہ کنگرہ، یعنی دانا خیال ءِ کتوسہ، دا غریبی اسکہ، ہچ خیال ءِ تہ کتوسک۔ داڑتو قدرت مال پین الوکہ، اسہ ڈھگی اس اسیتو تہ۔ گڑا عزیز دانا ہندن مون آ تما، یار غریبی کنا ایہن ارے، یعنی ای داٹ کہ اسہ چڑینگ اس جوڑیفیو، دا چڑینگ ہندنو توار اس کیک کنا، یعنی شان ءِ عزت ءِ ہر کس بنے کہ دانا چڑینگ، دانا بارٹ دا ہیت ءِ کننگ ٹی ءِ۔ تو ہندا چڑینگ ٹی ہندن کرے درے ہنا اسہ لوڑی اسے پارے کنے ہندنو چڑینگ اس جوڑے ایتے، چڑینگ ہندن توار کیک کہ عیسیٰ موسیٰ کھٹل ڈھنڈڑ بادشاہ۔ دا کہ ارے او تینا پیسہ کہ جوڑیا تستن۔ تو دا ہیس تفے تہ ڈھگی ٹی تیان داسہ چڑینگ شروع کرے، عیسیٰ موسیٰ کھٹل ڈھنڈڑ بادشاہ۔ تو دا ایلم تا خفا تما کہ دا انت پاننگ ٹی دا کستے ننا مٹے ہرک، جند تو تہ ہچو ہچڑا افک، کھٹل اسے، ولدا ننے کھٹل کیک، تینٹ تینے بری بادشاہ پائک۔ بس تو ہلکو ہندا چڑینگ ءِ تہ کٹیار بٹیر تہ۔ تو دا است ٹی تیان سوچ خلک یار کنے کہ بلکن نوا روزگار اس ہندا چڑینگ نا وجہ ملنگے۔ آخر دا چڑینگ ایلم تے وڑتو تو ولدا پین چڑینگ اس جوڑفیس۔ تو ہمے چڑینگ شروع کرے، عیسیٰ موسیٰ کھٹل ڈھنڈڑ بادشاہ۔ تو دا ہرار دا مڑپک، دا یکی جوڑفک، ہلکو چڑینگ ءِ بھی کٹیار، ڈھگی ءِ تو گڈیار بٹیر۔ تو اینگان بس دا غریب کا ہرا با چڑینگ تو کٹے بٹے ڈھگی ءِ کہ داسہ مجبور مس پجپک ایفتو، ایفک ارے ساہی ءُ بھی ہم، مالدار اونو بھی ہم۔ مجبور مس آخر دانا سلے خلک سوئے تہ ہیس کونسا کریر منہ دے سلے تخا بارفے۔ اس دے ہرفے راہی مس یار کاو داسہ دے بہا کیو تن۔ تو ہندن ہنا جنگل اس اسکہ، ہندا جنگل ٹی اسہ پیر اس اسکہ، داد بھی ہندا پیر آ نا حد آ ہناکہ خنا کہ یار مسہ دز بننگ ٹی ءُ ہمینگان۔ دا ہندا خلیس آن یار لگے دا درخت ئنا زیہا بور کنا ہندا سلے پھلور۔ تو دا لگا سل ئس سود درخت ئنا زیہا۔ اے بس ہندا دزاک ہنداڑے داسہ ہندا مرشد نا ماسا دعا خواہرہ۔ جی پیر ننا مدد ءِ کیس، اگہ ننے کہ ارے ننا شکار ننا لگا تو نن نے کہ وعدہ کینہ کہ نیمہ ءِ نے کہ ہترون تخون، نیمہ ءِ تینکہ درون۔ تو دا ہمے زیہا اسکہ مزہ مزہ کرے ہو۔ تو اے بنگو خوش مستو پیر نن تو انجو ہیت کرین ننا شکار مریک۔ تو دا راہی مسو دزاک آخر شام شاغار ہنار چرینگسا چرینگسا آخر اٹ جاگہ سے آ دافتا شکار لگا، دا ہر مسٹ تینا دزی ءِ کریر۔ بڈ بڈ جوانو دنیا نا ملا تا۔ آخر ننوئی نن کشار تینے ہنگان بریر یار، داسہ کان کہ داڑے رندے ننا ہرفور، ہر کس خنو ننے تو وخت اسے کا ہندن ٹلین۔ تو بسر ہندا مرشد ءِ خڑک تمار تو اسٹ توار کرے کہ ادا داسہ مرشد نا کیبا بسن، داسہ دین اونا بشخ ءِ تخن گڑا تینا تے کان، دین کان۔ تو ای پائے بابا نن دوشہ لتاڑے آن خوار مسنن، داسہ اوڑکہ انت بشخ اس اسے پیر ءِ انت ضرورت ءِ نن کہ ارے تخن کپنک۔ ایلو تا پارے، ایلو ای پارے دا ہندن گڑاس تا ہو کریر، گڑاس نہ کننگ ٹی اسرہ، پائے آہا دا ہندا ہیت ٹی دا ہرا یار دا کنکہ تو تخپسہ، دانا مونا تما دانا دوٹی لٹ اس اسہ شروع کہ کرے، ہندا سلے ٹھاک ٹھاک کہ اے بڈاتے بٹے، توبہ ننے جی پیر خدا ٹی ہرک ننے معاف کے، بیزار کرسا دا نریار۔ دزاک ایخسکا پاش اسرہ، دا ہنداڑے سلی کٹیا کٹیا ٹھاکارے بنگر نریار الار ہنار۔ دا دھڑنگا بڈاتے ہندن ہرفسا مزہ با تخسا در اودے ایڑے تخ وری بر ایلو ءِ ہفک۔ ہندن کرسا وری مسٹمیکو بڈے ہندن کرے درے خڑک تما آخر مارے تیان توار کرے۔ او ابا بابا دا ہندا دنیا ءِ ہف دا ڈھگی نا نے سل ئنا مار بس اسہ بڈے ہفے، اسٹ بس زائیفہ تہ ہفے، ایلو جند تہ درے ہنا اینگان ایلم خنار دا مسہ بڈ۔ اڑے ڈھنڈڑ ایتے خبر دا امر پائے دا کنا ڈھگیس بے خیرکو لاغرکو اسکہ اوخس سل تہ قیمت کتو۔ پائے گڑا نمڑ نن تینا تے گڈین، پائے نما تو پزورو گچینو ڈھگی و نما سلک زیادہ قیمت کور۔ دا تمار ہنار تینا گارمے درست ہخس کہ اسو ڈھگی تے کلے گڈیار۔ ہرفیر بیش تا سل تے دریر، ہنداڑے داسہ بازار ترفیر، سل بہائی، سل بہائی، اسٹ ارا نا پائک، اسٹ چار آنا پائک۔ مست ئنا براہوئی وا پاریر کہ چار آنا ئے پاولی کریرک، ارا نا ئے شاہی کریرک، شاہی پاولی ہندن پارہ تا، دافتا است ہشنگا یار دا نن تینا مال ئے مفت کرین، دا نن تو ظلم ئس کرینے۔ داسہ ہنان ہننگائی تو ارا ئے تہ ہشون۔ سہ ہنگان ہڑسینگار بس دا داکا ہلکو مائی ئے تو دوٹی ئس کشار اراغان، ٹھوکیار ارا ئے تہ ہشار۔ ٹھوکیار دانا ارا ئے ہشار غریب نا۔ اے پین شنن اسس ہنگان بس مائی ہوغک ہنداڑے پین ہچڑا خاخر تسنو ارا ئے داڑے بس پائے امر پائے دہن ایلم نے بسر ارا ئے کنا ہشار ای امر کیوہ۔ غریب اسے اٹ کو چنگ کتوٹ۔ پائے نی امر کرو داسہ ای بھی پجنگ کپرہ غریب اسے اٹ۔ دا امر کرے ہندا خاک آتے روفہ خلک دانگان اینگان مچ کرے تین تو تخا شاغا کچی سے ٹی دانگان اینگان ہندا کچی ئے پر کرے تخا کچی نا بائے گنڈیا زیہڑ تہ ہندا پیساک چاندی نا اسرک۔ لچفے کچی نا کرک آتیٹ۔ آخر شام آ مس لود سہب ئنا ہرفے ہندا کچی ئے تخا بیش ئنا تینا زیہا۔ داسہ کرک آ ہندا کہ انتاک خننگرک۔ پیسہ غاک تو ظاہر ان ہر کس پائک داٹی پیسہ ءُ۔ تو دا راہی مس ہندا کسر ٹی ہننگ ٹی ءِ۔ قدرت اسہ بخال ئسے نا دنیا آن باریم کرینے بیش ئے تینا۔ جند تہ سوار مسنے بیش دم درینگان داسہ بخال ئے ہرفنگ کپک۔ خنا دادے پائے بیلی کنا بیش دم درینگانے، کنے آن پیسہ بھی ہٹی، کنے تینا بیش آ سوار کرک۔ پائے نہ ای نی تینا بیش آ سوار کپرہ، کنا بیش بھی دنیا آن باریم ءِ۔ پدا نی خلیس زیہا تہ تھس مسس دنیا کہ ہشنگک کائک۔ پائے آ ڈروہی ءِ نے مسلمان ای تھس بھی خلوفٹ کنے خرنگ ای کپرہ، بیش کنا دم درینگانے۔ پائے بر سوار مرک، ہُرس تھس خلپیس، سوار مس ٹکر ئس درے تہ پائے، کنے گند لگا، تھس آن بغیر کنا دنیا ہشنگا۔ پائے دچا بیش خلو ای خلتنٹ، پائے آ دھڑہ شابا دھڑہ کنا دنیا ہشنگا، دھڑہ انگا ملا بیش ئنا ادا کچی ئے ملا بائے تہ کہ دا کل خاک ءُ۔ پائے ظالم دا انت ظلم کریس کنا خاک مسنو۔ پائے میاں مسلمان خدا ٹی نے ہُر اِلے کنے داسہ نی ہف کنا بیش ئنا باریم ءِ تینا بیش آ تخ تین کہ در کنا جندے تو اِلے۔ بخال بھی خلیس ہُرا کہ داخسا دنیا تو ہشنگا تو کنے دچا مسلمان ئے خلیک کنے۔ تو ہفے تس تہ تینا دنیا ئے واپس دا چنڈیا خاک آتے بیش آ تینا بخال سوار مس ہنا ہینگ ہینگ بس دا وری بیگہ نا توار کرے مارے او ابا بوا دا دنیا ئے تینا دھانے۔ ای بسو ہُرار کہ دا مسہ بڈ ہیس دا وار تو بیش ئے باریم ہاں ایت خبر امر کرے ڈھنڈ اٹ پائے بابا کنے انت ٹرپ پڑچا ریلی کا کساس بے خیر ککو پڑچ مانٹ اسرہ۔ قیمت کتس دہنو کہ خاک ئے قیمت ئس ارے۔ داسہ ہنار شام آ رہینگا لودے ٹھوکیار مائی تیان کشار اُرا تینا کل ئے ہشار خاک کریر داسہ بیش تا ہمپینو ہنانو بازار ٹی خاک بہائی، خاک بہائی۔ لالچ ءِ تو ہر کس خنک تہ پائے دچا دماغ نما صحیح ءِ، خاک آتے امر کرون خن تیٹی تینا شاغر کس تینا دبو ہن شولبو تا۔ اُستا ہشنگا ہنا پائے یار دا ننا اُرائے ٹرپڑاتے بھی ہشا تینکہ ریلیس الیتو یخان کہون۔ داسہ انت حرکت ئس ارے دانا زائیفہ نا دانگان ہنا زائیفہ تے کسفن دا بھج کیک تہ۔ ادا بس تین تو صلاح کریر دا لودے الا ہنا دا بس ہلک زائیفہ تے خلکر کسفیر۔ اے بیگہ نا بس کا زائیفہ نا واپس تمانے۔ مارا نرفے پائے دہن کاکاک بس خلکر ای نرے اٹ چناس اسٹ پجتوٹ۔ دا امر کرے ہنداڑے پچ مچ بیڑیاتن ہنداکا دادے سجا اسہ ہندا بازار ٹی اسہ بخال اس اسکہ دانا خیسن نا اسہ چلم اس اسکہ کس ئے داٹی دو خلنگ الیتوکہ۔ سوچ کس کرے یار داسہ نوا کاو کنے ٹیم ملا بخال دا ہین بش مس تو ہندا چلم نا نلے تیوہ باٹی تہ بلکہ نوا گڑا کنکہ گڑاس مرے۔ داکا ہفے ہنا سائیں وخت اٹ وختی راہی مس ہنا سہب ئنا دے ئنا ٹکا مست سر مس بازارے۔ بخال بھی بس تینا دکان نا بائے ملا۔ گڑا تینا صفا کرے جوڑ کرے تما تہ کاریم ہنا اے دکان آ پیشنگا دا دکان آن تینا اے دکان آ دا امر کرے ہندا ہیس مائی ئے بھینڈ کرے جوڑ آن ہندن چلم نا نلے باٹی تہ تس۔ بخال آ ہمیکا کہ نظر تما کہ مائی چلم ئے کنا دوئی کرینے ہمیکا کپیس مائی کپیس آخر کاوڑ آن خیسن نا چلم ئے تو دادے بھی غیرت جوش بس تکا خیسن نا خواجہ اٹ چمپل ئے تینا کشا ہمیکا خل تا دا لگا کہ ہندا مڑد ٹی مڑد ڈھیر۔ دا پیشنگا ہوئیر کرے، ابوئے کنا زائیفہ ئے کسفیس، ابوئے پیلی پائے خدا ٹی نے ہر میاں مسلمان تول کتہ دنیا ٹی ہخس کہ اونا ارے خیسن ہفسی کہ تن ہنت کہ ہفسی نے تیوہ دنیا ہفس بھی تیوک۔ پائے شابہ خیسن تو تول کتہ تول کرے ہلکس دانا کہ ارے قیمت ئے ہلک داکا مائی ئے تینا درے کھڈ کرے۔ داسہ ہفنگ کپک ہیس بیش ئسے آ ہمپے ہنداکا خیسن تے درے توار کیک مارے او باوہ باوہ دا وار خیسن دا چاندی پیسہ ای کنے ہیسٹ۔ بس دا خنر ایتے خبر امر پائے دا کنا صفا مائیس بھولڑی او اسکہ ہچو قیمت کتن نما چا زیباؤنو نما آسودہ ءِ۔ دا امر کریر ہرا یار، دا تو بھلو دنیا اس بس، داسہ ہر لالچ نا ذریعت اٹ کہ ارے، دافتے ہچ خبر تمپک کہ داخہ نقصان کنے، لیکن ایدے اللہ تارسا کیک، دا اونا دشمنی ٹی ءُ۔ سائیں لودے آخر تما ننکا تینا مائی تے خلکو کسفیر، لودے ہرفینو ہنداکا بڈا دریر۔ داسہ میت بہائی ءِ، داڑے لاش بہائی ءِ، ہندن توار ای کل خنا اڑے نمے قرآن خلے ظالماک، پین نا بندغ کسفینرے، ہیسنرے، خونی ہنرے، دا انت شابہ ہلپنہ نمے خواجہ نریار، دا مائی تے بٹیر جندا تینا کشار الار بس۔ داسہ توم ایلم سلاہ کریر کہ دا انت حرکت اسے جند ئنا تہ، داسہ کہ ارے ڈھنڈ ئنا جندے دین پڑدہ کے۔ سلام اسے ہندافتا دانا است ٹی خدا آخر سہب ئنا رسینگارہ دا ہلکو تہ دانگان ہنگان، اڑے بابا کنے خدا ٹی تبو، ای نما ہچو دشمنی کتنٹ، تینا ہچو باخوس کنے تفرے آ انتئے ہلکر شار تہ تنگ اسے ٹی سلاہ کریر پائے داسہ دینہ دون اسے ٹی بٹنہ۔ سائیں ہندا سلاہ تا مس۔ دافتے سائیں برام اسے آ بھی بٹنگاسسو، دون بھی ہمونگی ءِ۔ دانا بائے ہندا تنگ ٹی شاغانو تفینو، ہرفیر لغا تخار ایلم تومکا دینہ دادے دون ٹی بٹنہ، کھاجے بھی کنینہ۔ سلاہ کرسا ہندن کسر اٹ ہنار، آخر دون آن خڑک ہنار مڑے۔ اللہ کہ ایدے بچفوئی اسکہ تو اوفتا عقل ءِ بھی اللہ ہلسا کہ پائے داسہ داڑے تخنتن، کان کھاجے کنینہ، ہنگان کہ ارے بسن گڑا دون ٹی بٹنہ۔ دادے تخار ہموڑے درخت ئسے نا ماسا، دا الار ہنار، داسہ دادے پین ہشاری بفک، بابندے دوک نگ تفوکو۔ توار کیک پائے، ابو ای انجو بادشاہ نا مسڑے برام کروفٹ، اڑے ابو ای غریب اسیٹ بادشاہ نا مسڑے برام کروفٹ۔ ہندا ہیتے کننگ ٹی ءِ، اسہ کھری آ اسہ بھلو کھر ئسے تہ ہنداکا بریک۔ توارے تہ بنگ بس پائے، ہا با نے آ خیر ءِ انت پائے، دا ادا کنے دن فلان بادشاہ نا مسڑے پائنو برام تیرہ نے، ای غریب اسے اٹ، کنے زور اٹ ہلکنو داسہ دیرہ کنے، داسہ ای تہ غریب اسے اٹ ہراکا بادشاہ نا مسڑے برام کنے کے۔ پائے کنے چور تہ، پائے ہلہ نی نوجوان او ٹھٹھ ئسے اس، ای ہڑان کمزور ئسے اٹ۔ پائے گڑا، پائے داسہ بر دا تنگ ٹی کنے کشے، ای شاغوہ نے تنگ ٹی ہنداڑے بند کیوہ نے، اینگان بسر او توار کرور ڈھنڈڑے ارغ کنیسہ پا آہا کنا پن ڈھنڈڑے۔ اگہ دیر کنیسہ پا آہا گڑا ہفور دور نے کھاچور نے۔ کھری آ ہرا کنے ما بادشاہ نا زائیفہ ملے کھڈ ٹی تمے دا کھر ہفے مالے الا دے خدا۔ ادا بس دانا بائے ملا دوتے نتے تہ ملا جن تہ پیہا دا بائے تہ چکا تفے۔ دا کھرے اوکان دائیں ہکلے ہنگان ایلم کہ ارغ کنگ بس ڈھنڈڑے ارغ کنیسہ پائے آہا کنپر۔ پائے دیر کنیسہ پائے آہا۔ پین ودیک کچ پدا داسہ اوں اوں کیک۔ ادا ہرفیر پائے ہرفین تا دا ہرفیر دیر دون ٹی زیمبیفیر تہ بس اللہ پڑدہ کے تہ نن کہ انت الا، نہ مال الا، نہ بندغ الا، نہ ٹرپڑ الا۔ ہندا سلاہ ءِ کرسا ہنار دا امر کرے مال ءِ چریفسا۔ ہیس آخر دیر ئسے نا رہا تما، ہندا دیر ئنا پوزگل آتان، شیوار آتان کشسا، میڷ تا سرغ آتان ہلیس کہ نتیکا ہندن کرے تا مرا الا تلے چوٹی۔ سائیں چریفسا بیگہ نا بس توار کیک مارے، او باوہ، باوہ مال آ تینا ہندا ای دم درینگانٹ، دا کہ مونے ہڑسار، اللہ ای او کھر ئسے بلائے تا دا نت ہلسا توم ایلم بسو، ایتے خبر ڈھنڈڑ دا امر پیدا کرے ہموڑے دون ٹی بٹیرے۔ میڷ ہندن اس تہ ہندن کہ پھوہ خورہ۔ گڑا ای کمزور اس کشینگ کتوٹ، ہندافتے کشار خنسہ لچغی دا پوزگلاکو دا ای پائے بیلی داسہ نن کنگال مسون ہنان خوار مسن، مہربانی کر ننے دون ٹی در بٹ، نن تینکہ کشین پین امر کے۔ پائے ہلہ دا ای تو نم تو نیکی کرسا کیوہ، نم کنا بدی کیرے۔ درے ادا لودے ایلم تے داسہ مارے پائے باوہ کہ جھلیس کھرے دیو کاکا تینے۔ ہیس بس اسٹے تا خسیا خواجہ وری ہفے ایلو خسیا دعا کرے کہ اسہ پیرو بھلا سے بننگ ٹی ءِ نواسہ سے پدڑ تہ۔ پائے جی باوہ کنی دیر اس انتے اوفتے دون ٹی بٹسہ؟ پائے دا کنا ایلم کو دا دون ٹی میڷ ارے تینکہ میڷ کشیرک۔ پائے جی باوہ گڑا ای پیرو جنوزان اسیٹ کنا نواسہ بڑوائی کہ تینا کشے میڷ مان؟ پائے ہو۔ ہلک نواسہ تہ خسیا دیر ٹی ہلک ہندن بڑبڑارہ کرے دیر ٹی پائے انت پائک؟ پائے بلہ پار مرغی او ہترے کوٹی او۔ پائے پار تہ جی باوہ پچا تینے ہرور مرغی آ کوٹی او ہترے۔ لوہارا کہ بڑبڑار کرے، پائے جی باوہ انت پائے؟ پائے بلہ پار زو برک کنے آ میڷ نررہ کنے دو تفسہ۔ چا پائے جی باوہ زو بڑ کنے ہفے بلہ خسیا جھلک سودو بلہ ہنا تہٹی واپس ہڑسینگان سائیں استو نن اوفتا کچاری ٹی چھٹان۔